السلام علیکم. پٹی دار 15-20 چٹیاں تن پٹھی آ موراں کبوتر لکھا یہ موراں لگیاں دو موجیاں تے پوچھتے ہے ویکھو آؤ کال لکھا کبوتر فون نمبر آ وا چٹیاں دا بچہ وا گل بھی مردی ہے چٹیاں کا موج پیا کبوتر آ چٹیاں کا کبوتر آ بڑا وڈا کبوتر آ ماشاء اللہ سارے کبوتر چنگے آ یہ بھی چٹیاں کا داغا یہ بھی چٹیاں کا کبوتر ہے